محمد السلام عليك يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. قلبي المتيم كلما صلى عليك وسلم ذاق السعادة مغرما. يا سيدي يا محمد صلوا عليه شافع الأمة. بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزح الغمة. يا ربي بجاه النبي أزح الغمة. قمرون قمرون قمر سيدنا النبي قمرون وجميل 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 سيدنا النبي وجميل. محمد نبينا بنور هدينا من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته. يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. صل على محمد السلام عليك يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. محمد نبينا بنور هدينا من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته. يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. صل على محمد السلام. Walking on video भी very good mashallah very nice excellent mashallah excellent जबरदस्त कपड़े अंकल जी ये बट्टू आए इसके लिए थोड़ी सी निहारी डाल दें प्लीज फवाद भाई मजा आ गया صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. قلبي المتيم كلما صلى عليك وسلم ذاق السعادة مغرما. يا سيدي يا محمد صلوا عليه شافع الأمة، بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزح الغمة، يا ربي بجاه النبي أزح الغمة. قمرون قمرون قمر سيدنا النبي، قمرون وجميل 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 سيدنا النبي وجميل. محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. صل على محمد السلام عليك يا رسول الله. يا رسول الله. और भाई रिकॉर्डिंग चल रही है भाई, जरा हेलो कुछ स्पेशल गला। हाँ और पूछो, मुझे मुर्गे लगते नहीं मारी। अल्लाह बरकत दे। थैंक यू। محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. صل على محمد السلام عليك يا رسول الله. يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. ठीक सी खाना आता है। ठीक हो फर्स्ट क्लास। दुआ तेरी मेरी जान, माशाल्लाह जी बड़ा अच्छा इंतजाम किया जी। माशाल्लाह, अल्लाह कबूल करे। نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. صل على النبي وتبسم،
وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. قلبي المتيم كلما صلى عليك وسلم ذاق السعادة مغرما يا سيدي يا محمد. صلوا عليه شافع الأمة، بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزح الغمة، يا ربي بجاه النبي أزح الغمة. قمرون قمرون قمر سيدنا النبي قمرون وجميل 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 سيدنا النبي وجميل. محمد نبينا بنور هدينا، من مكة حبيبي نور سطع المدينة. من صلى صلاته واتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته. صل على محمد السلام عليك يا رسول الله، يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه. قلبي المتيم كلما صلى عليك وسلم ذاق السعادة مغرما يا سيدي يا محمد. صلوا عليه شافع الأمة، بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزح الغمة، يا ربي हाँ भाई कैसा रहा सहरी आप सब? शानदार जबरदस्त जिंदाबाद अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह आई नो ډېر خاص موسیقا پېشمنۍ شوې ده، ډېر زبردست ټول خلک پکې هر قسم کلکته والے پکې او پښتون پکې او ترکاڼ پکې او لوار پکې او هر قسم هر زبان هر جیبې والے خلک پکې وو. بس پاکستان زندہ माशाल्लाह बहुत ज़बरदस्त शेरी हुआ है। सारे बंदे पूरे फुल हैं शेरी करके, बहुत ज़बरदस्त शेरी हुआ है भाईजान। आपको अल्लाह इजाफा दे, आपके रोजी रोजगार में बरकत दे। इस तरह हर साल आप हिदायत दे अल्लाह पाक आपको, आप ऐसी शेरी के इंतजाम करते रहें।